ولی و حافظ و قائد و ناصر و دلیل و عین خطاه تسکنه۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مل کے درود پڑھو باجماعت سارے۔ دعا ہے کریم اللہ ٹرائے قبول فرمائے۔ سید دی محنت اللہ عبادت شمار کرے۔ جتنے جشن وچ موجود ہو، بزرگ، نوجوان، سید، سردار، مالک تمام دی خیر فرمائے۔ جلدی بڑی ہے تے ٹائم میرا پہلے آئی۔ جی جی۔ او کیا کراں، دعاواں اتنیاں کیتیاں میں، ہݨ ٹائم کوئی نہیں۔ پتہ کوئی ناراض نہیں کریندا۔ تے پیر کوئی اڳلے جشن دا اشتہار ݙکھا کے ٹائم کیتا۔ اللہ زندگی دراز فرمائے، تساں جیو، تہاݙیاں نسلاں جیون۔ اے ذکر ہمیشہ مالک نسلاں چ قائم ہوندا رہے۔ آباد و شاد رہو، پروردگار کسے دا محتاج نہ کرے۔ اللہ زندگی دراز فرمائے۔ بالکل تھوڑے وقت چ حاضری ہے، سید دے حکم دی تعمیل چ حاضر ہو ڳیا۔ ایک صلوات ایسی پڑھو کہ دل آکھے میں قصیدہ شروع کراں۔ اچھا بھئی، درود وچ بے پرواہی چنڳی نہیں ہوندی۔ ایک بندہ تیرے میرے چھیویں مولا کول حاضر ہویا، امام اس دا چہرہ ݙٹھا۔ مولا فرمیندے نے، میں امام تینوں ایسا عمل ݙساں جس نال تیرے اُتے جنت واجب ہو جاوے۔ آہدے مولا حکم۔ سرکار فرمایا، محمد اور اس دی آل تے بلند آواز نال صلوات پڑھی کر۔ اللہ زندگی دراز فرمائے، مالک کسے دا محتاج نہ کرے۔ بہت بڑا جشن، انکل ہوراں پڑھ ڳئے۔ نایاب لوگ، نایاب ذاکر، بی بی دے مہر والے لوگ۔ اللہ سائیں سلامت رکھے۔ میں چاہنا بھی تھوڑا جیہاں 2، 3 منٹ ٻیا ساہ کڈھ گھنو تے میں قصیدہ شروع کراں۔ جس کو امام وقت کا دیدار ہو گیا۔ میں لالا جی، کیونکہ میری اپݨی ذاکری دا ایک طریقہ ہے، انداز ہے بی بی the طرفوں، نویاں نویاں ڳلاں میں کردا، تے ایک تریجا چوتھا جشن کٹھے آ ڳیا ہے، تے الحمدللہ میں ہر واری نویاں ڳلاں کر ڳیا۔ ہݨ وی تہاݙے واسطے دو قصیدے نویں رکھی کھڑا، او سلام کر کے میں سݨا کے سلام کرنے۔ جس کو امام وقت کا دیدار ہو گیا، ہر دور کے علی کا وہ زوار ہو گیا، ہر دور کے علی کا وہ زوار ہو گیا۔ مولا دی قسم ہے، میں چہرے ویکھساں کیڑا بندہ ہے جیڑھا امام دی رعایا ہے۔ ہر دور کے علی کا وہ زوار ہو گیا، قائم سے بغض بھی ہے اور کھڑا ہے نماز میں، تیرا نماز پڑھنا بھی بیکار ہو گیا۔ سبحان اللہ، ہتھاں دی خیر ہووی جیڑھے بلند نعرے والا ٻولے حیدری۔ غازی نہ لاوے۔ اللہ زندگی دراز فرمائے۔ سید، میں روح آئی میرا تیرا جشن پڑھݨ دا، لیکن جس میرے نال ڳل کیتی ہے نا فون تے، اس اڳے ترے بندے ممبر تے ٻیٹھے نے۔ میں ممبر تے ڳل کر رہا، تے میں اس ویلے اتھوں جا رہا ہم چوک قریشی کولوں۔ میں کہ جے میں ایݙے آنا تے مینوں پڑھاؤ، تے میں آیا۔ انہاں کے ترے بندے ہن ممبر تے، جیڑھے ممبر تے ہن، میرے حجی تے ہن۔ تو میں کہ بھی انہاں مینوں پڑھݨ نہیں ݙیوݨا۔ پیر آکاش تاں نہیں، میں آساں پیر پکڑیسی، ٹائم پڑھݨ ݙے، پڑھݨ ݙے۔ سارے پیر آکاش دی کار تھوڑی ہن۔ اللہ زندگی دراز کرے، مالک سلامت رکھے۔ قصیدہ شروع کراں؟ لفٹ تک کراؤ تو تھوڑی جی۔ آؤ بھائی، سید یار، وسدے رہو، سلامت رہو۔ اے چن شعبان دا، غازی رنگ لاویں۔ قصیدے نویں بابا جی۔ اڄ وت ہک قصیدہ نواں سݨو، اڳوں ہک سطر نویں سݨو تے سلام کراں۔ پڑھاں؟ مل کے صلوات پڑھو۔ بالکل پیارا تے نواں قصیدہ پڑھ ݙیواں۔ زندگی دراز۔ اے چن، میرے کہے، اے چن شعبان دا تے گھر عمران دا، اے چن شعبان دا، اے گھر عمران دا، اے چن شعبان دا، اے گھر عمران دا، اے چن شعبان دا، اے گھر عمران دا، اے چن شعبان دا۔ تھوڑا جیہاں آواز کھولو چا، پچھلے مائیکاں دی۔ غازی رنگ لاوے۔ قصیدہ تاں میں تہاݙے کیتے ایݙا سوہݨا شروع کیتے۔ بھئی جیڑھے سید کݙاں نہیں ٻولے، اڄ تہاݙی نوکرانی دا پتر دعا لے کے تے او ڳیا۔ میں پیا آہداں اے چن شعبان دا تے گھر عمران دا، اے چن شعبان دا تے گھر عمران دا، تے خوشیاں دی دید ہے، حلالیاں دی عید ہے۔ مہربانی جناب۔ راضی رہو۔ زندگی دراز۔ سید ویڑھے وسدے رہن۔ حلالیاں دی عید ہے، او، حلالیاں دی عید ہے، ہاں، ہاں، حلالیاں دی عید ہے، حلالیاں دی عید ہے۔ میں آکھیا حلالیاں دی عید کیویں؟ میں پیا آہداں یکم شعبان دی آ ڳئی، او علی دی پاک دھی آ ڳئی۔ سبحان اللہ، سبحان اللہ، سلامت رہے۔ غازی رنگ لاوے۔ میں پیا آہداں حلالیاں دی عید ہے۔ ہݨ جیڑھا عید آلی ݙیہاڑ پکا پیڈا ہویا ٻیٹھا۔ بابا جی میرے ویکھو، غازی رنگ لاوے، میرے توں پہلے پڑھ ڳئے چاچے ہوراں اس زبان وچ، جیڑھی میں ٻولیندا کھڑاں۔ غازی رنگ، پیراں ایݙیاں مہراں لائیاں، مینوں ساریاں زباناں ہی آندیاں۔ غازی رنگ لاوے، او میرے ویکھو، میں پیا آہداں حلالیاں دی عید ہے، حلالیاں دی عید ہے۔ او، یکم شعبان دی آ ڳئی، علی دی پاک دھی آ ڳئی، علی دی پاک دھی آ ڳئی۔ ہاں، اے آکھیا رسول ہے، او، اے بنت بتول ہے، او، اے آکھیا رسول ہے، او، اے بنت بتول ہے، او، اے خوشی تجدید ہے، او، حلالیاں دی عید ہے۔ سبحان اللہ۔ یا علی، یا علی۔ غازی رنگ لاوے۔ نیاز قبول ہووے۔ مالک سلامت۔ اچھا نوکرا، اے آکھیا رسول ہے، او، اے بنت بتول ہے، اے آکھیا رسول ہے، او، اے بنت بتول ہے، او، اے خوشی تجدید ہے، حلالیاں دی، حلالیاں دی عید ہے۔ حلالیاں دی عید ہے۔ اے تے سارے حلالی ٻیٹھے، تے ساری ساریاں دی عید ہے۔ یکم توں بعد ٻولو، پڑھے لکھے جیڑھے ٻولو، جیڑھے میݙے بھراؤ، تہاݙی مرضی ہے۔ پہلی توں بعد، یکم توں بعد، پہلی توں بعد دنیا دی پیچھے۔ تہاݙے پاسے ترے آندی۔ غازی رنگ لاوے، آؤ میرے ویکھو جیڑھے نہیں ٻولیا۔ یکم گزری، ݙو گزری، ترے شعبان۔ بابا جی ہویا کیا؟ او چن ترے دا نظر آیا، علی دا لخت جگر آیا۔ زندہ باد۔ ہتھاں دی خیر ہووی ٻولݨ آلیا۔ ہتھ اچے ٻولو حیدری۔ میں پیا آہداں اے چن ترے دا نظر آیا، علی دا لخت جگر آیا۔ او علی دا لخت جگر آیا۔ اے دین دا بانی ہے، او رسول دا جانی ہے۔ اے دین دا بانی ہے، او رسول دا جانی ہے۔ تے موت یزید ہے، حلالیاں دی عید ہے۔ زندہ باد، نیاز قبول ہووے سید۔ غازی رنگ لاوے، ٻولو حیدری۔ حلالیاں دی، حلالیاں دی، حلالیاں دی کے بابا جی؟ حلالیاں دی۔ پنج قصیدیاں دے برابر ہکو قصیدہ تے او میں ڳیا۔ بابا جی، ترے توں بعد۔ جی۔ پیر مینوں اڄ ترے شعر ݙتن نویں۔ نہیں، او کل پڑھنے جی۔ او اڄے اسی یاد ہی کوئی نہیں کیتے۔ سانوں ٹائم ہی نہیں ملیا۔ او پڑھنے کل ہن پیر عمران شاہ کولوں۔ غازی رنگ لاوے۔ توں جیویں، تیݙے بھرا جیون، تیݙا بابا چاچا اللہ ݙیوائے جیوے۔ اڳوں، اڳوں ڈھیر ساری۔ آؤ میرے ݙیکھو جیڑھا نہیں ٻولیا ترے توں بعد۔ ٻولو۔ 4 شعبان، شعبان دی 4 آئی ہے، وفاواں تے بہار آئی ہے۔ او غادر غلام، شعبان دی 4 آئی ہے، وفاواں تے بہار آئی ہے، وفاواں تے بہار آئی ہے۔ ہاں، اے عالیہ دی آس ہے، اے سخی عباس ہے، اے عالیہ دی آس ہے، اے سخی عباس ہے، اے دنیا مرید ہے، حلالیاں دی عید ہے۔ علی والا ٻولے حیدری۔ حلالیاں دی۔ 4 توں بعد، 4 توں بعد، 5 توں بعد، پیر جی 6 توں بعد، 7 شعبان فلک تے 7 دا چن ݙسدے تے خوش بے حد حسن ݙسدے۔ میݙے نال سفر کرو نا، میݙے نال سفر کرو نا۔ غازی رنگ لاوے، زندگی دے نال مالک سلامت رکھے۔ فلک تے 7 دا چن ݙسدے تے خوش بے حد حسن ݙسدے۔ او تے خوش بے حد حسن ݙسدے۔ او اے حسن دا لال ہے، او تے سخی لجپال ہے۔ او اے حسن دا لال ہے، او تے سخی لجپال ہے۔ او اے خلد خرید ہے، حلالیاں دی عید ہے۔ اتنیاں عیداں تہانوں میں وکھا ݙتیاں ہک قصیدے وچ۔ بابا جی، سید سلامت رہے۔ 7 توں بعد نال رلدے آؤ۔ 8 توں بعد، 9 توں بعد، 10 توں بعد، 11 شعبان، 11 شعبان آئی ہے، تے خوش ݙسدی خدائی ہے۔ سبحان اللہ، آپ جیتے رہیں۔ غازی رنگ لاوے۔ پیر ہک دعا کر ڳئے، عزادار پیر، بڑی سوہݨی دعا۔ اس آکھے میری مٹی دی خیر ہوئے، اے میری مٹی موجود ہے، اے میرا وطن موجود ہے، میں پیا آہدا 11 شعبان آئی ہے، تے خوش ݙسدی خدائی ہے۔ او تے خوش ݙسدی خدائی ہے۔ ہاں، نبی دی تصویر ہے، او اے آکھے شبیر ہے۔ او نبی دی تصویر ہے، او اے آکھے شبیر ہے۔ او اے ڳل جو شہید ہے، ہاں، حلالیاں دی عید ہے۔ ہاں، ہاں، حلالیاں دی عید ہے۔ او حلالیاں دی عید ہے۔ حلالیاں دی عید ہے۔ ہاں، ہاں، حلالیاں دی عید ہے۔ ہاں، ہاں، حلالیاں دی عید۔ حلالیاں دی، حلالیاں دی عید ہے۔ حلالیاں دی، ٻولو، حلالیاں دی۔ ہݨ جیڑھیاں عیداں تہانوں میں سݨاوݨیاں، او تاں بڑیاں کمال عیداں ہن۔ 11 توں بعد، 12 توں بعد، 13 توں بعد، 14 توں بعد، میں پیا آہدا اے چن 15 دا آیا ہے، حسن مولا دا سایہ ہے، حسن مولا دا سایہ ہے۔ ہاں، اے میری جند جان ہے، او تے وارث قرآن ہے۔ ہاں، اے میری جند جان ہے، او تے وارث قرآن ہے۔ او تے حق دی تائید ہے۔ حلالیاں دی عید ہے۔ ہتھ چا ٻولو حیدری۔ اچھا بھئی انکل جی، بابا جی، اتھے آ کے ذاکراں دیاں بریکاں، بھئی 15 توں اڳے کجھ ہویا ہی کوئی نہیں۔ تے میں سوچیا خان جی، بھئی اڳاں کجھ کریے تاں، تے وت میں ڳولیا، بھئی اڳاں بھی ہک جشن ہے خان جی۔ سید کیڑھا جشن ہے؟ میں پیا آہدا رضا دنیا اے آہدی ہے، قلندر لال دی شادی ہے۔ او، ہݨ سواری عید نوں آئی ٻولے، زندگی دے نال علی ور ٻولے حیدری۔ نویں ڳالھ آئی نا؟ میں پیا آہداں رضا دنیا آہدی ہے، قلندر لعل دی شادی ہے۔ او قلندر لعل دی شادی ہے۔ ہاں، اے جڳ کوں ݙساوݨے، او تے جشن مناوݨے۔ ہاں، اے جڳ کوں ݙساوݨے، او اے جشن مناوݨے۔ او اے خوشی جو مزید ہے، ہاں، حلالیاں دی عید ہے۔ راضی ہو؟ یا علی، امام زمانہ تہاکوں وس رکھے۔ جشن سݨا لیا جی۔ کل پڑھ لیساں پیرا۔ پیرا ول کل سݨنا وی۔ اچھا، اڄ ہی پڑھدے۔ تیار ہو؟ ہک تاں میں ٹائم توں آؤٹ ہوئے کھڑا۔ تے ایویں ہک ݙیڈھ قصیدہ سݨو، راضی رہوے۔ تے میں مالکاں دے مداح خواناں نوں ممبر ݙیواں، سیداں نوں انتظار نہ کراواں۔ تے میں بھی منزل تے پہنچاں۔ کیا ݙساں اے کس قدر پیارا علی اکبر۔ آہا۔ سبحان اللہ۔ سید مہر لوائی ہے توں قصیدے تے۔ شعر کل نویں سݨیسوں، کل نویں شعر سݨیسوں۔ اڄ او، اڄاں کاپی تے کوئی نہیں آئے۔ راضی نہ لاوے۔ کیا ݙساں ہے کس قدر پیارا علی اکبر، کیا ݙساں ہے کس قدر پیارا علی اکبر۔ ہو بہو ہے مصطفیٰ سارا علی اکبر۔ آہا، سبحان اللہ۔ راضی نہ لاوے۔ ہو بہو ہے مصطفیٰ سارا علی اکبر۔ ݙیکھ کے ایکوں چن وی نی چڑھ سڳدا، سامݨے ایندے یوسف نی کھڑ سڳدا۔ ہاشمی اسمان دا تارا علی اکبر، ہاشمی اسمان دا تارا علی اکبر۔ او حسن دی دنیا دا ہے نعرہ علی اکبر۔ آہا، سبحان اللہ۔ راضی نیاز قبول، بی بی پاک صلی نیاز قبول ہووے جی۔ بس رہو۔ او بسم اللہ سید۔ پیرا ساریاں نیازاں میں اے توں گھننا ہے۔ اڄ تک گھننا پیرا۔ اے موت ویسی میرا رزق بند نہیں سکدا۔ اللہ زندگی دراز فرمائے۔ جیڑھا نہیں ٻولیا، میں اصل وچ مولا دی قسم ہی نے، جئیں جلدی ذاکر بݨنے، لائیو دنیا جے سݨ رہی ہے، ذاکر ہی سݨ رہے ہیں۔ جئیں جلدی ذاکر بݨنے، پیراں دی خدمت کرے تے سخاوت کرے۔ او ذاکر بݨ ڳیا۔ میں پیا آہداں شہزادہ علی اکبر نوں امام حسین چایا، سرکار فرمیندن، اپݨی دولت تے او جاگیر آہدا ہے، چا کے اکبر کوں شبیر آہدا ہے۔ ہاں، میں اگر قرآن ہاں پارہ علی اکبر، او میں اگر قرآن ہاں پارہ علی اکبر، ہاں، میں اگر قرآن ہاں پارہ علی اکبر، ہاں، ݙیوݨا ہے دین تے پہرا علی اکبر۔ سبحان اللہ۔ حاضر رنگ لاوے۔ ولا ولا ݙتے پیر، پیر کشے نہیں گھندا۔ میرے کول نیاز قبول ہووے بابا۔ یا علی، یا علی۔ حاضر رنگ لاوے۔ امام زمانہ سلامت۔ ہتھ اچے ٻولو۔ بابا جی کمال، کمال۔ اپݨی دولت تے او جاگیر آہدا ہے، چا کے اکبر کوں شبیر آہدا ہے۔ او میں اگر قرآن ہاں پارہ علی اکبر، ہاں، میں اگر قرآن ہاں پارہ علی اکبر، ہاں، ݙیوݨا ہے دین تے پہرا علی اکبر۔ سبحان اللہ۔ راضی رنگ لاوے، وسدے رہو۔ ݙیوݨا ہے دین تے پہرا۔ 10 محرم دا ݙینہہ، 9 لکھ دا مجمع، عقاب دی زین تے شہزادہ علی اکبر، ایویں ساریاں دو سرکار جلالت بھریاں نگاہواں نال ݙیکھ کے فرمیندن، اوئے کہیں دی جرات ہے او ہݨ سامݨے آوے، جیڑھا بیعت دا آکاش نہ چاوے۔ او زور اپݨا لا ݙتا سارا علی اکبر، ہاں، زور اپݨا لا ݙتا سارا علی اکبر، ہاں، ہر یزیدی کوں ہے مارا علی اکبر۔ سبحان اللہ۔ امام زمانہ کوں سلام کرو۔ غازی رنگ لاوے۔ کیڑا کروں؟ او امام زمانہ۔ اللہ زندگی دراز فرمائے۔ راضی ہو؟ راضی ٻیٹھے ہو؟ ہک سطر ہور سݨو، میں سلام کراں، پیراں نوں منبر ݙیواں تے میں ڄاواں۔ غازی رنگ لاوے، تہاݙیاں نسلاں جیون۔ درود ایسا پڑھو، دل آکھے میں قصیدے دا شعر پڑھاں۔ مالک سلام، راضی ہو؟ سر تاں ہلاؤ چا۔ اے پردے وچالے مالک مختار زندہ ہے۔ بابا جی مر ویکھو، پردے وچالے مالک مختار زندہ ہے، پردے وچالے مالک مختار زندہ ہے۔ ہاں۔ بے وارث نسے، ساݙا سردار زندہ ہے۔ سبحان اللہ، ہتھاں دی خیر سید، میں پیا آہداں خیر الورا دی ہو بہو تصویر بار بار۔ او لم یزل دے نور دی تنویر بار بار۔ او خیر الورا دی ہو بہو تصویر بار بار۔ او لم یزل دے نور دی تنویر بار بار۔ او منکر دے کیتے غازی دی شمشیر بار بار۔ باطل کیتے زمانے دا شبیر بار بار۔ او شبیر بار بار، شبیر بار بار۔ او ایں واسطے تاں وقت دی رفتار زندہ ہے۔ ایں واسطے تاں وقت دی رفتار زندہ ہے۔ ہاں۔ حجت خدا دی 12ویں سرکار زندہ ہے۔ سبحان اللہ۔ غازی رنگ لاوے، 12ویں سرکار۔ اور دعا ہے امام زمان دا صدقہ، سید پیر زہیر شاہ صاحب ٻاہر ہن، لائیو ویکھ رہے ہن۔ مالک سید تیرے سفر بے خطر کرے، اللہ زندگی دراز فرمائے۔ جتنے بھی عزیزان دے بچے ٻاہر ہن، مالک دی، مالک دعا ہے سید واسطے، میں نوکر دعا منگاں، لیکن منبر تے جو کھڑا، اتھے ہتھ چاؤ، مولا نوں پئے آہدے، نور خدا دا 14واں پیکر ہے 12واں، جے ڳل جمال دی ہے تاں سرور ہے 12واں۔ او کونین توں وی ارفع برتر ہے 12واں، جے ڳل جلال دی ہے تاں حیدر ہے 12واں، حیدر ہے 12واں، حیدر ہے 12واں۔ مالک پتر ݙیوے سید نوں۔ اڄ وی حسین والا او راہوار زندہ ہے۔ اڄ وی حسین والا او راہوار زندہ ہے۔ اڄ وی حسین والا او راہوار زندہ ہے۔ کرنی ہے جیں سواری او اسوار زندہ ہے۔ سبحان اللہ، علی والا بولے حیدری۔ آخری سطر۔ قبلہ کامران حیدر کلو، انہاں دا قصیدہ ہے، انہاں واسطے دعا کرݨی چاہیے۔ مالک جتنے لکھ رہے ہیں، مالک تمام دی قلم وچ مزید طاقت عطا کرے۔ میں غاصب ذاکر نہیں، میرے لکھا ہے، شعر پڑھاں، عبدالستار جمالی، اس تیرے میرے امام دی شان چ گستاخی کیتی ہے، انہوں میں منبر تے کھڑ کے پیا آہداں، واضح ہے تیرے جسم وچ خون حرام ہے، توں بھونکے آئے اوکوں جو علیہ السلام ہے۔ آہا، زندہ باد، زندہ باد، غازی رنگ لاوے، واضح ہے تیرے جسم وچ خون حرام ہے، توں بھونکے آئے اوکوں جو علیہ السلام ہے۔ او لعنت تیری نسل دے اتے صبح شام ہے۔ ہݨ چپ دی ڳالھ کوئی نہیں، فقط انتقام ہے، فقط انتقام ہے، فقط انتقام ہے۔ سݨ گھن لعینا، سݨ گھن لعینا، حق دا علمدار زندہ ہے۔ سݨ گھن لعینا، حق دا علمدار زندہ ہے۔ او نسلاں جیڑھی مکیندی ہے تلوار زندہ ہے۔ آہا، سبحان اللہ، سبحان اللہ۔ غازی رنگ لاوے۔ راضی ہو بھائی؟ راضی ہو؟ اللہ زندگی دراز فرمائے۔ اے میرا روح ہے بھئی، تھوڑی جئی نا، ایویں تہانوں اڄ ہک نویں رنگ اچ قلندر گھن ڄلاں۔ ݙو واری سطر سݨا ڳیا، اڄ ذرا نویں چا سݨاواں۔ ذاکری دا لطف ہی تاں ہے، تہاݙے واسطے محنت ہوندی ہے۔ سرکار لال شہباز قلندر سیوہن دی ڳلی، کوڑے منہ والیاں دا رش۔ انہاں آکھیا، تسی قلندر؟ سرکار فرمایا، میں قلندر ہاں، تعارف کرا۔ سرکار قلندر فرمیندن، ولیاں دا